dadka injiiliyiintu waxa ka soo baxay wadanka ingiriiska asalkoodii hore iyo irlanda ka soo baxeen kadibna mareekan bay u soo guureen dadkii rumaysnaa fikradda waxay kala shaqeeyeen hertzel inay xaqiiq noqoto fikradda ah in dhul loo helo dadka maaraynta dhaawada yuhuuda marka fikradda siraac asaaskiisu halkaas uu ka soo bilaabmay 1870 iyo 1870 1870 ayuu shirka dhacay magaalada Baal ee Swiisra Swiisra taalla waxa isku yimiday iska saxiyuureed ku jiro dhan waxaana laga sheekay sameynta dawlad ay leeyihiin dadka yuhuuda u gaar ah oo laga sameeyo meel adduunka kamid ah waxa la isku waafaqay inay noqoto Falastiin waxa loo tagay waqtigaas boqorkii xukumi jiray muslimiinta gaar ahaan dawladdii ugu dambeysay khilaafadii ugu dambeysay islaamku u yeesho dawlad Ismaaliya nin loo oran jiray Cabdulxamiid Athani Cabdulxamiid Athani raxmatullaahi calayh waxa loo bandhigay laba fikradood waxaana loo ballan qaaday laba arrimood waxaa loo bandhigay laba fikradood ah in uu ogolaado in yuhuuddu ay u qaxootiyoobaan Falastiin intay xashka tagaan xaj ahaan u tagaan yal iga soo noqon jireen laakiin waxaa loo baahan inay u qaxootiyoobaan hijra ilaa Falastiin labo inay degaan degitaankaas wuxuu u yahay bandhig iyo saldhig in hadhow ay dowlad ilaamiyaan waa fahasaya marka Cabdulxamiidna waxayna u ballan qaadeen laba arrimood deynka ugu culus baa lagu lahaa waqtiga dowladdu waxay ku nooleed awaakhir cumriha deynkan waan kaa bixinaynaa labo sistemka dhaqaaluhuna uu kaa xuyo baanan iyo waxa ay ma jireen marka bank dhexaan ku samaynaa bank dhexe waxa dhacdo waa banka dhexe lacagta kala wadaa marka banka dhexena muxuu sameeyaa waa bankul bunuug waa bankii baananku ay ku noqonayay waa marjici lacagtana isagaa sameeya marka banka dhexe waxa kaa nidaam inuu ku sameeyna arrinta waa ka hagaajinaya adiguna na hagaaji baa la yidhi aad buu baahnaa soomaalidu waxay tidhaahdaa waan baahanahay bahal lama cuno marka wuxuu yidhi adeer lacagtiina la iska haystaa meeshan ma aadaysiin maxaa yeelay meeshan waa ard awqafata saxaaba awqafaha saxaaba saxaabadii oo waqfiye ridwaanullaahi calayhim inima sameeyo hadalada qaar waxaa ku jira fi kulli shibrin fiiha qabrun saxaabi talabada qaadida qof saxaabi ku aasan marka waa ard mawquufa waana sidaa Falastiin waa ard mawquufa weeyaan okay arrinta markay dhacday ninkii way kala socdeen way kala boodeen labadu waxay qoreen buugaan mudakaraadka iyo taariikhdu ay qoreen odayga Cabdulxamiidna uu qoray ninkana Hertzelna uu qoray labadu waxaa ku qoran buugooda wixii dhacay Hertzel laakiin wuxuu yiri suurtagal ma aha inay Falastiiniyiintu dhul helaan ilaa ay laba arrimood adduunka dhacaan dowlad Cusmaaniye dhacdo oo haddii ay baabacdo labo in dagaal uu dhaco weyn oo dowlad Cusmaaniye daciif yahay oo dhaqaalihii ka burburiya nolosha burburiya marka talabada uunba suurtagala isagu markii uu dhintay Hertzel laakiin labadii way dhaceen marka labadiiba dhaceen waxay gogol xadhu noqotay in dowladdii Israa'iil ay sara kacdo okay waay bay Falastiin u doorteen oo meel kale ay u dooramayeen waa su'aal muhiim ah doon naga jawaabo baan tahay waxay tiraahdaa afar arrimood iyo ku kacsan tahay sheekha xariirta la sameeyay ee Israa'iil lagu taagay afarta arrimood waxaa la raadaa ugu horeysa waa ustuurka diiniga waxaa la xardhay fikrad diiniga oo oranaysa dhulkan ilaahay baa ugu ballan qaaday yuhuuda ilaahay baa siiyay al-ardu al-maw'uuda laha waa dhul loo yaboohay oday gaarudi loo faransiis waxa uu dhahaa ustuur al-khuraafiya al-ardu al-muqtasaba waa dhul la boobayo waana khuraafa la sameystay marka waa khuraafaad badan afkeega inaan ka dhowro weeyaan waxay aaminsan yihiin in yacquub iyo ilaahay ahlgeb maartay hirdi sirdiir oo isgaleen oo kadibna yacquub iyo ilaahay barbardhac noqdeen dagaalkii kadibna uu ka saxeexday yacquub calayhi salaam ilaahay oo raha tahaysa ubadkaaga waxaan siinayaa dhulka u dhexeeya neel iyo furaat macnaha waa suudaan dalbada masar bay ka baxaan laa waa ard waa jibaal xabasha neel hoos ka bilaama buuraha xabashada ilaa turkiga weeyaan furaadna wuxuu ku dhamaadaa turkiga marka inta u dhaxaysa ubadkaaga sii waa waxa ay dhahdaan qisaska waa dhulku nabi ibraahim maray calayhi salaam
marka taas waa mid kooban waxa ku dhaxay ku dajiyay fikrada taas fikrada waxa ku dhaxay waxa raadaw nubuwa taariikhiya historiga dhukana ka lahayn anaka degreen marka gabadh Soomaalidana oo magaalada Hargeysa ka hadlaysana waxaan leeyahay maqriye xaalad horti Soomaalida dad Soomaali walaal dhuka dhuka dadkii lahaa joogay marka فلسطين حلاهد عربت مرحين أصلا كودي هذا نشري بدك يسري أو مسلمة أو لا دوكا يكاد جرانجري ما يحولي مدينة مسلمين عربت ورتيد واحد جرانجري يهود يعني تذكر واحد تاريخ ما باري أنا يهود بعد الجلاء وحرق أرض الجلاء ما كان اليهود أي فردمان وقطعناهم أمما في الأرض إلى هذي لوك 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 أي جلائنا دون كتجمع بيقاروك عن جزيرة العرب كاسي دقين بعشان لا يدعوا يعني مدينة لكن ما قلت أنت أوصي خدرج لوك سكدة كانوا أصل لوك سكدة كانوا عرب بارو كده غير أوكي وجهتين وجهة واحدة يعني وحيل لوك أنا كان دقين عن وهرون هان يهود بريء الحوي دقينيد لكن هكيد دقينيد حد دقين الشام حد دقينيد مصر حد دقينيد ما نقول هذا العراق واحد قال إيران واحد قال مدينة تاريخ دي دمرة واحد قال جيس أفريقيا أنا واحد قال جيبوتي قال ساق رابين شيمون بيريز وسومبر جيبوتي تكاري كلاين واحد قال نجرين بان لعدها ذو إريتريا إريتريا جيبوتي كشغل نجرين دابكا لابد أنا أقول شيء ساق رابين يو يا شيمون بيريز وما راح دي سؤال حكونت جيبوتي في نجرين يو ما حكون هذا يو ما له در دابا وحان أركي مران وحاجة بعيد وحان أجمع راي والشد وينو هيلو كسمعي سو حري يهود اللي هنجرتي قارب صدنويكي يلا باتنويكي هيلو كي سمين جرتي هر مال بارك إلى أيد جناين وزير عوي أيد جناجر حمر أيد جناجر ويد جناين كم تقولون ولا هاي كم تقولون كا مركز تسوى مدة إلا بعد ليه تصدحات وحيدة وحيدان وحويان وحاجر شعبي بلا دولة وربا دول بلا شعبها وأسطور اللي سميه مركا وان دون دوني أدوكي وحان عرني فلسطيني تهي دول بلا شعبها وحان كيننا شعب بلا دولة ما قررت بها لابدونا بيان يهودون ما هي شعب بلا دولة أتوكونا بيتكين تهي حيوك بلا دولة فلسطين ما هي دول بلا شعبها شعبها تكنا شعبك كان عاني تيلاي عمالي قدي يا إلهي مكا دقن ومارت العرب العاربة عربتي عربتها هيد عربتني جزيرة العرب دقن وعرب عرب عربودي يا عربتي أسرك هيد وفلسطين بدقين يا شامي عربتي أسرك هيد ما عرب العاربة عرب عربودي ما مركها واتاسي وميداس ميدا أفراد وقودا ما يساوى حيلا هذين مدامنا لقبي وانا كحونا دبات لوين يا شعب اللوغيستي والنازية دي كارثة هيد كارثة دم بوين بهيد تاني مك فلسطين كده عشان بلا ميتاي أي مك الشام كسعودة أي كسعودة غزة ونفسها حالي وحال صار صار ربع مليون نيكلر الغطوري أصفر مك نيكلر كلا إله نيكلر كا مك أفر لوقة بيو مالهان أو كلا يكون عادي مك نيكلر ولا غطوري بقى هيا الله استعمال مك لسجيو وحنا نقول يعني ربع نيكلر وأفر ميرود مالهان أو نيكلر وير هو يخدع كده عايش شعبنا ني يهودي شرحت ولا هل يوحولي إن أنا أدقنا ما هسوده هترى نور الرقمي يا دم بيقول إن أنا بين أنا كقلا ماها لأنه حماس بنا صور رثة إن أمضنا كبابي إن ماها وأنا أيك وأنا باقنا قلدي نصور رثة وأنا كات كانوا لكن شعبنا عقاب جماعة قسم إنه ما هم بوري وأنا مارت ذكي مركا أنت أسافر تاري مطبع يكسلي إن شاء الله جزاك الله خير شكرا شيخنا daawadii hal hadii aad gadaal nooga soo biirtay waxaynu ku jirnaa falanqeyn ku aadan ama ku saabsan dhulka ama falastiin dagaalka ka socdo waa barnaamijka wacyi oo aynu ku eegayno sahminta waayihii hore iyo weliba milicsiga waqtigeenan xaadirka ah iyo sidoo kaleba oo daraska waxa iman kara tusaale ahaan su-aalahaas ayaan isku weydiinaynay marka hore su-aasha horaan sheekha weydiiyey waxay ahayd muxuu yahay taariikhda loolanka israa'iil iyo falastiin waxaan jeclahay إن أنا كسر دوي الشيخ محمد عبد الشعيب يسجنا طيبها وكل ما يستري لها جوال تاس إنه كسر دوي هذا الشيخ شعيب سلوك
بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. محمود انتو شعب عبد الرحمن شيغي وصح وتاريخ رول كان ليرا فلسطين تاريخ اهان وحالها يا الى تضبكو نوصنو اللي قلنا لها سنة توزن ييرس اللي قلنا لها بدك يقوه الرئيو دقينا الى دوقو كان عاني انتي عمالي قضي لحكو نوصنو شنكو نيشن بغول صنو ويدقنايين waxaa degana ashuuriyiin nima la yiraahdo kadib waxaa imbaraatoriyadda masar iyo fircoon bay hoos imaanaysay 2000 sano ka hor qabla almiilaad dhalashada nabi ciise waxaa soo maray nabi ibraahim oo ciraaq ku dhashay oo ciraaq nabi ku ahaa baa dhinacaan ardu falastiimid magaalo la yiraahdo khaliil buu kusoo degay marka waagaas wuxuu qabay xaaskiisii saara laakiin aan wax u dhalin waa tii haajara uu guursaday أجل أمرك وحي أقول نبي إسماعيل عليه السلام نبي إسماعيل يهويدس وحي أقول رأي لنا عن مكة المكرمة عرب المستعربة ماشي كو أبو رمين ويا لنا عن فلسطين إسحاق إيه وحا كنا ولا هويدس إسحاق بأمرك وحي أقول للنبي يعقوب كلمة ده مركة إسرائيل ويعقوب مقعيس إسرائيل ونبي يعقوب عبد الله هو عبد الله عمله يعقوب بأمرك وحي أقول للي لبي تمويل ورد كيسي بقى يهوذا النبي يوسف عليه السلام بنيامين لبي تبان كاس أو يعقوب ودلي بدرية دي غير بن إسرائيل إسكوها مركي مركي أي دجنايين لوكاس خليل إيه لوكا فلسطين وتي أي نبي يوسف ولا ليس أي قد كتورين وكذب لا أدون صغير وكذب مصر وكنا ولا أسوى حبسي كجرة كذب إنه وزير كنوضي ملح وكنوضي حليه صبرك واحد عي مجاع أما أباره وتي النبي يوسف يري تضب سنانا كات سمستا كد من أبيه سو يعقوب هاي ولا ليس أي سو جورين يدري يدي مركز أي سيد لان مصر بيجي مادين مصر مرك إنه يكون أولادن مجاع هذا سي أباره هسا كيني معلوش هذا عظيم نبي موسى عليه السلام حلي جيسي يوسف حاول حي هذا شن جيل مرهس جيل كي أدي لي هذا أدوه كونتون سنو لو بقول يمحس كل نوارس ها كونتون سنو أدوه أفر بقول الله سلام يلاس حتى نبي يوسف له وصود الرب بن إسرائيل أيوة دون صدي نك يا فرعون نبي موسى نوتوي أن أرسل معي بني إسرائيل إلى مركب بتبادي الرب بن إسرائيل أجور لي رنا عاسية في فلسطين كسينا بيسو مرين قعن كان لي العقب يسود حمرين ماشي دحو مركا سينا يحوغا جوغين إلا سبحانه وتعالى وحو أمري نبي موسى إي هارون إي رير بن إسرائيل بإنا فرطان أرض المقدس وقتل وير قال ودخول عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا رير بن إسرائيل وحير هذين يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها أذيك إيو ولالك إيو ربك آدم إيش اذهب أنت وربك اذهب أنت وربك إنا مش أنا قوسي فإنا بينهم حق مرك كبقى إن ما كان عمالي قضى إيوه عربتها ماشي دقنوه إما الحوق بدنها أضو إله مركا نبي موسى كوسى برسية إن لقلي غير بن إسرائيل تيهي أفرتك سنعها شرط بيكو حرين لك فإن يخرجوا منها فإن داخلون أي أسكا قبح أنا ماشي قلي مني أو دو مرين أضو واحد على مركا نبي موسى إنو كو قيري وذي حلقي تيه ولينتي عليه السلام نبي هارون حلقي رسول لينتي يوشع oo ha nabi ibraahim saaxiibkiis ka yara waagii uu saaxiibkiisa uu raacayna suuratul kahfi ba ciidankiisa waxay furteen ardul maqdis kadib waatii duriyadaas isii balaarteen nabi daawud baa yimid awwalu mamlaka oo reer bani israa'iila oo dhulka baytul maqdisa nabi daawud baa sameeyay calayhi salaam kadibna wiilkiisii suleymaan ahaaba awoodiisii ballaariyay oo dhulka falastiin oo dhan gacanta ku qabtay aduu markaas waxay ahayd 930 sano qabl almiilaad قال شد النبي عيسى سقال بقوله سنة كهر يعني هذا النبي عيسى حلقة جوا لبا كون يلا بعدين يسد هذي أديل قلت لما كسقال بقول يو صدون سنة أذو لبا واسد هكون سنة مراس بلقى جوا وقتها النبي سليمان عليه السلام مركو غير يودي بعد ما كيرير بن إسرائيل ها وبقرتويد وين الله لبا أكل جبين لحد هذا مرك إسلامي إسكو باب أي أفر بقوله سنة بيكدم بين النبي سليمان عليه السلام كدي واحد كوسو دولة فرس iyo ashuuriyiin boqortooyin kala duwan baa iskaga kala dambeeyey romaankii nimankii la jiray griiga baa haddana 200 sano kadib xoog uga qabsaday nimankii furus ahaa adu abaaradii nabi ciise dhalashadiisa
لو بقول سنة كهر كان نبي عيسى وحو لشي عليه السلام رومان لوكا إمبراطوري دي رومان لوكاس نهي ستي أليقا مركو حيقاتين دينتي نبي عيسى عليه السلام وحا حيقين مركا إسلام كيبركو صابحي إن حلقي عمر بن الخطاب وفرتي لوكان محالي هذا أرض فلسطين سيقولنا تهي إلا أدو الصليبيين تضغب بقول سنة كذب بيهد الحوك وقبسين رومان وحاو قدم بي صلاح الدين أيوب أقدم بي خلافة العثمانية أقدم بي سي إلا هذا ما يشو كسو شيكيش عبد الرحمن وهيد عبد الحميد الثاني إيه وضع هذا الكيس يكون سغال بقول يشنتي إلا يكون سغال بقول يشان يطمنك كذب دقال كي كوباد أدونك على عاي ننكي مركة ها بلفر أو أرمه دي بدأ وها وزيك أرمه دي بدأ إنجليز كان أو حقوب اللنقاء هذي هرتزل إيه مؤسسات كان صهيونية دها وكشقينا إن دولة فلسطين لسيه إنه لك فلسطين لدجيو مركي لا يقول استمرك عثماني أنت بواحد على اتفاقية دي اللي يقان سايكس بيكو جرنالك إنجليز كها إيه جرنالك فرنسيس كها سايكس إيه بيكو اتفاقية مركي وحي قلين إن لك على جوجوستو لولكي دولة العثمانية إيه هي ستي فلسطين هي شمال العراق هي شمال الأردن بقى إنجليز كها بقى اللوسي هدية دهان سوريا إيه لبنان فرنسيس كها قاتي العراق انت هذا كالاتو أدو قضية دي مركو ويسي سعوتي دقال كلابادة دونك مركو بلا ما يي نمان كان سهيوني دي لهذا إنجريس كأي مرايكا إي فرنسيس كوحي كويا كويا لنجرين شرر بضن مؤتمرات وحي أساسي منظمات إيه أدو ككوبا جوش إيه كريشتان مرايكا لو كلمركو وحوو قنا نمالي لهذا المسيحيون المتحدون من أجل إسرائيل يعني وكريشتان كي مدوبي إسرائيل درادة ومدوبي كواسا مركو وحي كقذ جرين ملاحظي مراكني ملاحظي انجليز كي فرنسيسكا دول الله سمي فلسطين ولو بجرينجرين ولو بجرينجرين هذيك دغال كي كوب لباد ادونك كون سغال بقى فرتن سغال كي مركي لا غولايستي روشكا منك اللي جري جرمن كا ايو حاليا تركيدا ايو مجر اي طلياني لا غولايستي بالي دول كان فلسطين حقي لقيا انجليز كا مسي ودي كرو او انتداب انجليز لو مسي ودي كرو أدو أركتي وحلا كان يو إنك هلوز جيو ما يجوردن هلوز جيو ما يمصر هلوز جيو ما يدولة دولة إسرائيلية مشى هلو أبورو دو دا سوحي سعوتي يكون سغال بقول أفرتني شانتي إلا كون سغال بقول أفرتني تضبضي وعلى بصنو مركا مريكا وحا مدحوينة كأها مدحويني هاري تورمان وانك وها كوحيجينكا فرانكلين روزفيل فرانكلين روزفيل مركي لدورتي كون سغال بقول أفرتني شانتي دور ويكذب بودينت مدحونا أمريكا كحجين كيسية مركا تور منها بالو ريجي سياسة أمريكا تقال كي لبعض دون كانوا صعدا وتي نقول يركا نقول فنا يجبان إن قضية فلسطين بسعتي إسرائيل نين نوح وأسوا عن خبرات بدل لهين تور من كاس سياسة خارجية مركو حولت شذي وزارة الدفاع أمريكا ما دام وعارمه تبدا سياسته اذا كان وقاد وقليتي وحكوا له تشدي نيل ديجري ان جورج مارشال او ها جرنال كوينا امريكانكا ارمه تبدا انا كاها وزير كارمه دود واغسها ان مركي دمر كاني بلانك لو يقان مارشال او لو بدبادي يورب خططي اعمارك نكي كاني وها مارشال لجان ودري ان تورمان ولا كسو طلب بحيه دولكا مخان كسمينا كل وحي يرادين إن عربيه مرين مصر إيه سعودي إيه جوردن ماشان دول إسرائيل لقمة ديك رينها لأنه هو منطقة عربة تد عربة هادقن هدي أنكو أبورنا ولا لقها يوم بحكو لطليان إلا ماش دولة لقنسن مركو كوكر يستي إن تورمان إن أساقانا يو إن كوحو سيي قو هيد كسيي أذيك مركي اللغو دواقي إنا هيد من فلايا بشي إن مي كون سغال بغل أفرتني توضبادي دولة محالي هذا إسرائيلي إن لقنسو فلسطين اي دولة فلسطيني لبا دولة دود وصنع سعودة يو انك مركي كل واقين وقرار كله يقال بقول سديتين يكو طبعا سكن كذب ما هي طبعا طبعا سعودة ما طبعا دقيق طبعا دقيق كذب بو ترمان هاللي ويروح اعتراف سنة هاي دولة داس اسرائيل وكالالتي ديقان كفلسطين كالالتي اي دولة ان الله سمو يا فلسطين نك يوه ريو هو حوها تاغيري لقالة بدن نكو بحيي ان تاريخ هذا مركا اسلامي جاء مركا اللي هذا هو اسرائيل دور اسرائيل وحجرت افر بقلو سنه رومان كوحيستين الى يشم بقلو سنه ميلاس فروست الى افر بقلو سنه ميلاس هيستي
إمبراطورية مصر إمبراطورية أشورين تهيستي حل أهان ما كلي رهدو إسلام كأوبنا قومية أصلنا عرب تأوه الرسي نمان كيهود أهانا شطات كيكون ولايان أدوغا مددي إسلام كيوحي كدن بيوردن إلا هذا ماشا لو أبوري مركو أنا من ماشي لقي أو لو أبوري تاريخ ورقيبي كجدران ما يسمى كهرينين ما يسمى كدن بينين أود بدنا ماشي كمالها مركو عنصر زائدة أو لو ده أبوري نقول كفلسطين فلسطين قرتي وحين الدولة طبعا إني كبحان وقطعناهم في الأرض وممنطة والدولة دي عشان ماشي نحوك وزيد جنادين شعب عبد الرحمن سيدا أكتر هاي مركا دولة دي مركا هركاس لقسمي أو هركاس دجين إسرائيل فلسطين وحصار ده مراي تقال لبضا يهشي سيبضا هر كي صامر يعني تقال هذا يهشي سيدا سب وكورت لبا فلسفة دود بقى ماشي إيش هاي صار فلسفة دو حالة هذا يالي فلسفتنا وحالة هذا محام مرقة إن هذا لذاي يالي نلقى وهو حقوقي للأسواح يستوي تاريخ الشيخ النوسو الشيكي أو شعيبه لا يمات إمتي مركا أد معنى يسيد وحويان أرين بأينا كسر ده سيرتيد حاجة روحنا هذا تأمل في القراءة محاكا سو صارنا محاكا سو صارنا إن أرودا لحكمه إن أرليه ذهي لبيك لطاي إن أرحكم تيد وطن وحكا نتواد قبصتي حوغات قبصتي سادوني قبصو لكن ما الجديد لحاشكم تصيروا لماذا سوشيخ الشيخي دقنا نهان واللغوري حضرك أوفرسو استعمارك إسرائيل ما حال هذا لما ده هو استعمارك فرنسيسك إيا جرمالك إيا مرايكانك إيا ماجدا إجريسك إيا سبانشك إيا تريانك إيا معها واستعمار نوع على إحلال بقى إحلال كو حويا قولك واللقافو جنيا قفك لها الدقية حيدة لغو قوينيا حذك على الغو أبو ريا حتى وحر هذا ترترك تاريخ الإسلام كي فلسطين عربته أبو ريتان كتهويد يهوديين فرد يهوديين يلا استعمالها معناها دقيق ومعناها زوية ولذلك القرآن كما حكوا قرآن أريد تأسي علومه ذو حيبانيين بغلال سنة وحيقالي نتعيش تنميكا لكن القرآن حكوا قرآن تأسي رفض نبي موسى حكوا لي ادخلوا قلع لو كان قلع إلهي بأن نسية قلع يقلي وحيقالي ما قلعي أن الضدك نحفر ديها وضع العلوس معناها هذا أنا كفو جنكر لتاريخ ذو معها مركو إنه يدخل الأرض المقدسة التي كتب الله لكم فإيقن إليهين إنا لن ندخلها إنا لن ندخلها أبدا ما داموا فيها ما داموا فيها ما قالوا فإن فيها قوما جبارين وإنا لن ندخلها هذا أوكي هذا ما حي مكان لذين فإن يخرجوا منها فإن داخلون فراغ بدون هذول فراغ هذا كبحان وان قلعنا ورمضان وغاننا مها وذذقنانينا مها marka arinta koodu arinta marka taariikhada la baro hadii imi kale eegana dulki wax ugu yimaadeen dad degan iyo ugu yimaad markii ka soo dhaceen maraakiibta lam yaqay haifa iyo yafa iyo yimaadeen iyo tel aviv oo magac kale lahayd tel aviv iyo bixi tel aviv iyo ku tel rabiic oo jira tel rabiic markay yimaadeen okay dad degan dadkii degan maxaa lagu sameeyay tahjiir waxa إن يخرجوا منها فإن إيه داخل ولا تهجيري ما قيل تهجيري ما حدعي ولا بدلي يا حجرتها ورئيس أولي لنا يو نين إذا عدل الجزيرة كشقية مجمع ريان بنا ما قالوا أولي لنا يعلن لنا هذا شيمون بيريز مركب رئيس كده ما يروح كولي هل سؤال ما كويديها إذا عدل ويدي سوى الله قرار حلو قولي قد يحفل القدس يعني وكوري قال لي شمون بيريز شمون بيريز وحور داني قال له حور أذن مليه أنا له وقوري أبي هو يا أوجي قوري أنا قال له مفتاح يصير وانا يصير جمال ريان جمال ريان ها مركا وحويان وحقوصا قف قوي كستي دقيين قف عليه أدونك جوغا حتى مسلم لما هو مسيحي جمال ريان مركز فلسطينيا جمال عازر
جميل العزيز كريستيانو ريان هو مسلم يعني. أوكي. آه ريان نكمل لوري حقاري. شيء سوي ها. مركا تاس مركا كإيمة ده وحنو جيت أنا بس تعليق هانو إلى حضور. لكن هذا سؤال شو نيمة ده حين تقال كا إيك تقال كا وحوها مركا رتقال مخططة. يهودو تخطيط بقوي ماتي وحا عن مقل إنه أنا لا بعرف وضفت إيمي كهان مركا دي واقعية ما أقبله. مسار ده. iyo suuudigu way diideen yahuuda meesha lagu abuuro ma been wayan waxaan hayaa waraaqad uu qoray boqor abdul aziz oo leeyahay ana aqbal al masakin al yahuud fi falastin aqbalaya masakin al yahuuda in falastin la kaan masakin al masakin al yahuud wuxuu qaadanaya mishaar buu ka qaadan jiray dawladda mareyka ingiriiska boqor abdul aziz مسارني كاس كايستي وحاي وحاي كديدنايين مجرو أردن وحا لوغو تلقالي الوطن البديل وماشا مركا يهودا فلسطين لقي إريو هاقي لقيني ها وحا لوغو أبورا يا أردن جواتك لوغو تلقالي بقى الوطن البديل وي استراتيجي دابا يالوغي بدي عربتو وحاي لقال باي قالين وحاي قالين السيناريوهات وحاي قاتين المسادمة هنكوهر تقنو تخطيط هان واه تكتيك اي فلسطين تلقوا لي شعبك فلسطين وحيد كسو بحا انا كا ودك دفاعينا لكن هذا السنه ما تقول لنا اسكا فديا دوكينا كبخينا وانا وان دغالمينا ما بخين جوغي لا ولا سو صار وا سو صارت ثلاث خطو انجليزكا امريكانكا يا عربتا مركا بريغي هوري دد بصدا ان هين وحنا قبلين وحنا الصراع العربي الاسرائيلي لكن ايمي كمركا اخس بدا سميناي وحاجرته عربتو إنا كخيب قالين إن فلسطين لبحيو وكجر إنا كرسي دكو فريان بقرتو يا مصر جوغي سي سي كرسي وقفر دكو ويقراتي لكن لمش مضلو مشا قيو سعودي هو وقراتي ومضلو مشا قيو ودنادو ووين مرحجري عبدالعزيز هو وقرا بقر فارغنا وقرا ولذلك بقال كي مركو دعاي جماعات كإسلامي كسي إخوانكو مركي قالين يهود وحده لا نخاف الدول الاسلاميه العربيه مجتمعه او متفرقه لكن قرضا ما كعب صدها وحنو كعب صدها لانهم هم بكت دغاكو كو دغاكو كما هذا لكن واحد مدعين يفهمين عربها قيبه كما مصر او كلام مركي اليهن هكا بحنا ودنكين اكيد وين بحتانكي ما الشعب يقى وعي يا شيء هكذا ما الشعب يقى وعي الشعب يقى عبسنا يعني سيسي مركا لوغو قياسو بوقر فاروق بوقر فاروق كفعلا لكن سيسي وقول لي هاي ان سينا لدجيو خطتنا وكشقي وحاكو قادتي قول الله هذا اماراتك ياكو قادتي قدراس ان دياريا سينا ولا دياريا سينا ولا دسا سي فلسطينيين تلو دجيو حالو دسا لما كدخو مكران دلو سينا بلا دقور حيا وحانا قادتي اماراتك قادتي شرقة امارات وحالو دسا يان فلسطين لك الوطن البديل لما كماها اردن وسينا هي قزور سكحره صابر سكحره رفح سي مركا أصورة قشو أصورة قشو فإن يخرجوا منها فإن داخل ما تقول لك صار ها كوا صور نقرة يا مرة فلسطينيين تين صور نقرة لو تلقى لك وحلق له حلي خليش كده ولا خليش شو مو بيرزها كلا هذي وحول اليهود سام شعب كف فلسطين يأدون كل جوا سي أصور نقدان أنا كبروا هنا حرب على جوا هذا صحراء كانوا هنا ده سعودية صحراء جيزة عمان صحراء جيزة صحراء جزيرة العرب ورول فاروقة هذا جنينة العقدينة إنك آية المال مالكم وهؤلاء إخوانكم والأرض أرضكم ما شهر معك كدو دي سيس كدنا كدائي ما شهر كالتنزلة حال كان هذا جنينة لكن مشكلة بوين بعد عذي مكان مشكلة بوين هيك عذي وحويان إننا هذا الضلال أبو غزالة وفلسطينها وحوليها مالي روح علم بارزها ركبوا العكس يحولي صوا بارها الدونك فلسطين تكون نظر كم سيكون نظر على سهل عطا مليون نبدي الدونك يهود تكون نظر ولي عطا مليون صباحة قارتين ما اوكي دقال ما كنروح سيدان بارعي عرب ورنم بطا قالانتي سيدان يفرطاكي ولا جبيني دو سر ولا ساسي دقال ما بارعي ولي عطاكي ولا جبيني تنضبية اللي حدكي وعوهابها كيلو بحي النكبة أبا النكسة حيث النكبة يا نكسة بحال لغو بحي عبد الناصر وحو أورنجري كلمة ديابلة
حنجل سوف نلقي إسرائيل في البحر. إسرائيل بدنا كتورينا شعبي عربتي ولك عيه هذا عدو حجل جزيرو كلا أبرياس لكن أنا عقلي قوينينين برا صوت العرب قلبي كعينيس أيها العرب هذا الذي يمكن رئيسه إن مستقبلكم مرهون بجمال عبد الناصر الزعيم الأوحد في الأمة العربية. بقى عبد الناصر جمال عبد الناصر مركوط ننتهي وحلو اسمي آس رمزي جيبوتي مركوط ننتهي دريق نوح لوبي جمال عبد الناصر شارع وين جود الحمراء ومضى عرب طولنا إسراق ونبا زعيم لوغده ديار ديه سي أوكشن بغرا ومضار دفرديا يا مرقنا تتري زبة لقي مسارة مريكا نجوجي عيدا في سلسة رقائر قاهري قبسنية وحالة قبسنية غولان سوريا وحالة قبسنية الضفة الغربية أردن جك وحيجي بيسي تضبط الردود برلمان عرب حكرا لحظي أن إسرائيل لا يقرر إسرائيل لم يجبيه صوت ومحي صوت وحويان رقد لقالما يا عقيدة كود لقالما يا دول كيني بهلي سين بلقليه حبرسين كون هكذا تقالما يا عقيدة ملأ استراتيجية ملأ خطة ملأ صدق هذا كي إذا كي مصاري ده وال رسي ود بلو سمي ود بلو سمي أقبل عبد النسادات وثعلب ثعلب ثعلب دعو سياسي بوا ربح الرئيس المؤمن حيناه مؤمن كل ربحي حقها بمذوباتي صلاته كذا خبض جمعة وآخرها علماء ذي بوياني شعراوي غزالي عيدا كل حدقي عيدا كيبا لك إيه سربا لسميه وكيلا قرية تضمات اللي سلت حدي وكيلا نافعي مالتي خلقات كي بلدف سيكون نافين خطة مصرية هي تخطيتك مصر بالعيد عقلي جرى مصر أمني جرى جك ولا قريب حصلنا عقد صايم صايم كمريق ويمدي مريق مصر عقد مصر جوجي روش كينو قرب مدي ذي كمكين كوبون بو كارين مرقوا جوسين أيان تابع كنا عاد نكال عاد السادات انتهى أصل الحروب محمد حسن هيك البقرة حول وقت إسرائيل لا تكلمي لماذا لأن إسرائيل وحياستها دبر فأوي إلى ركن شديد دبر حياستها أنا أكون بلا دبر بانا وحلوية قانون كتقال هذا ظهير استراتيجي ظهير هو دبر لكن دبر استراتيجي إسرائيل تملك ظهير استراتيجي أنا أكون بلا ظهير بانا حاسمينا هشي اسمه كورا بيسانا وحيني سيلا مفلانا تضباطنا تضباطي بغوز كرا رعي قدس بغوز كرا رعي أوكي سأقول لك إن الشيء سبحانه كم ديفيد كم ديفيد بركو دعي محارعه وضنا دي عربت واحدا بصر وين هذا بحر بصر جامعة عربت على قصاره جامعة عربت الوالد قاضي وحلقي تونس وحا سادة وكهله وحيله أنا أتكلم فوق الطاولة وهم يتكلمون تحت الطاولة إنه الشيء سبحانه هو قلابوري ميسك كوركيس يقول رأيه قلابور ميسك وشيس أكيد يحبه والين تونس بيقولين جامعة عربتا من تونسي على قد إمارته أمين عام هالكاسي مدة تبص أنا سوف ديه كديمنا ولا سوا الله مصر أو سوا الله مي وحب الله وحرا يقانه طابور كنا بطع وبلابي سادات تطباتني تطباتي كرتي مركا واقع نعيس هذه شيء سد بدن لعبك الله سوق لي ونعيه مركا لبم مرحلة سوا مرتين مركا قضية فلسطين مرحلة الحروب هي مرحلة السلام الله وضره يبغى فشل من واي معه فشل من تكالك ورا معه فشل من نبضهم معه فشلات عرفت معه فشلية إسرائيل ما فشلت وحاجة تقاعد الرهضم إسرائيل لا تزدهر في السلم ولا في الحرب إسرائيل مهر من مجاري كرتو نبضها دي جرتو يدقاها دو جرو إسرائيل واحد كنا وشاي لا حرب لا سلم مال الحي واي هنا السؤال حاطين نبط حقيقي لقاته هو صف في عنه شيء هو بشروط الإسرائيل ويشيء يشروط مراكك يشروط أوروبا هذي ويشيء والله قبله ما حد عيا شيمو بيريز هو قرأ كتابه بحي الشرق الأوسط الجديد ما قرأته بريغة عصب
وحو بلن قاضي إن دتكو درجي دونان محايله بقر حسن بايلي المال العربي واللوجيا العبقرية اليهودية الحضارة الإنسانية كرلس مالك عربتها هذه لوجيا مسكح اليهودة وحضرنا ما حضرنا حضرنا البحر ما دوقوا يدوك يبرواق تاسبو شيمون بيرس بلن قاضي ودعي كرتها سواش وطاسو يعني ما دعي كرتو ما هو دعي كرتو إسرائيل هي مصر وحي هي شيئا صدق صنع كهر محمد دعين مصر وسيقا جوانا ساو إسرائيل ما سيسوح تاو أردن هي مصر إسرائيل وحي شيئا لبعض صنع صنع كهر أردن وادي أركي ماشي كون ناشا إسرائيل ماشي كون ناشا قطر هي إسرائيل وحي هي شيئا شريط وصنع كهر حبا كما داقا تركي هو هي شيئا سبوليا من بينو غي الأمريكا تطبيع معها إسرائيل ويكو علاقة إسرائيل واعتراف مكة إسرائيل ساوصر كعبا كمال أتاترك واعتراف إسرائيل إلهي مكان اعتراف ولا اعتراف سيئة وحاك دحية هشي سيوة وين ورده هبكة نقالها مخابراتك وحوي مكان دحية مركا محاق يقول روشة الله سلمي إيا الله حربي هذين النبات يدحضوا وحي نقونا يسا دبع كتا على بط عربا السلام والله لقيا لأنه واحد بابي دونا دولة خالصة اليهود مجلس ودي قانون كدوك ما قبله وطن يهود وإلى العرب كل حنول تقولوا حنا قلنا إسح عربتنا حقلين يهود وحقلين بمرر السنين وحلو خدري سجدت صنو وحنا قلنا يهود وحقلين عربتنا أكثرية لأن يهود ما ترمان عربتنا ما ترمان ما كان نبض ما فعله محوط كلام وخطر جدها إسرائيل لا نبض هذي الدجال رونا ولا قالنا ما أتك سكر عشان عيشوا حق بعضه كرتي ما كان نبض وبيا ذا ما فعله ما كان محاوف يعني حالة التوتر وحده وإلى الجرو بارا ريحة سابع شكرا عفوا شيخنا شعيب قينت سؤالك كلك ويدينين قيبها عن الشيخ عبد الرحمن دجالك هيرك وصامري يمسلح هذا هيرك يصامر طيبة سكوا كوان هذا حاجات طبعا كده شعذران بعد تفاصيلي دجال هذا الإسرائيلي عرب تصور حمري وحب العمان مركي سمي دولة إسرائيل لقول حبوري لقول فلسطين وأهيت كون سعد بقول أفرتني يسديدي دقال كوهر عرب إسرائيل بها داي إسرائيل شامش كوهر يستي هذا كون سعد بقول كونتني اللحدي بدقال بعض داي إسرائيل هي مصر إسرائيل شا كوهر يستي هذا نوح داي كون سعد بقول لحدني تضبطي إن سوريا كقريب قشر لبنان بكقريب قشر جوردن هي مصر سبع دقال كي سبع أيام باب الله يتضبط مع الموضوع إلى إسكندرية جارين إلى جولان بيقبصدين لول والبا لول الإسلام كا وحبيك قبصدين وكو كوهر هيرسنا جمال عبد الناصرنا سو كسر شكيش عبد الرحمن بواجا هاي طلبات كي ومرك جمال عبد الناصر جيري وذي أنور سادات بالو ريجي سد حسين كذب طلبات نسد حسين دقال كي كلا واحد عي مصر إيو سوريا ورنعة إسرائيل ورنعة marka dagaalkaas markuu dhacayay Israa'iil waxa ay wasaaradka ahayd islaantaan la yiraahdo Golda Meir baa heysatay dhinaca Anwar Sadat marka magaalo Ismaaciliye buu khadku yaalay Khald Maldiif kale yiraahdo dhinaca Israa'iil baa fadhida dhinacaana waana Masar dhaxbartan gada marka 1973 bishii October oo dhan maan walba ciidan buu keenaa maarta Anwar Sadat xuduuda وعلنجر وكينا وعلنجر وكينا وحكايه خيانه يسدمرين الى مركز معين كاسرائيل ليس بكتين لان من كان واسك دوله تسو ما سو سوده حابين كدم بهالمركو دفتين وانا لقى غولست ان منكي اها اسرائيل وحكى لو ما غولسن ان دولكي مصر الى هيد بقيبه كميد سو عشت ولي قيبه كميد ولا سي هيي تا مركه وحي كو هلين هشيسكي اوغ ريو كام ديفيد او كدعى امريكانكا جيمي كارتر اي انور سادات إسحاق رابين هو السميين بهيش سوحة الوقت لها مصر إن لول كده إنت ديما اللوع اليوم والسيناء إهات أيضا هيشيس إلقى شو إسرائيل العقن والسي مريكا نوضي بحي إسرائيل مركا واحد لسي يسدح بليون أو دولار أو مكدو عمل أوه وحيسو قارني يتبكي إيو كرين تلقى الرأي مصر إنت سوكا الوحكا قلوبة لسي كده من واحد الله بلا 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 إن مصر نصنت كي لسي لما مليون يبر لبا بليون يبر إسرائيل أن لسي يسدح بليون أو دولار إلا هدو يقاتان مصر مركا إن أنور سادات مركو هشيس كانت قاعدة كان دي فدو يكدم بيي شعدرهان بعد وشي كي إن 79 كي إلا يادو 84 كي مالهاس جامعة الدول العربية لغا وريجي
مركي دم لكن إيصال نقطي كدي بحكي لك أردن هيشيس قالتي مراكا هيشيس لقى شيء إمارات كا لقى شيء قدر با لقى شيء كدي بحبلامي تطبيع وحلو يقانو دبلوماسية إلا لفره شعب مركب فلسطين هذا بيجي يركب هي فلسطين شمل بيدغان شعب كله فلسطين مدوى غزة ومشهد دجال قصعدة هي قدس هي دام تقل بيت أما الضفة الغربية الضفة الغربية وست بنجين هي داخل إسرائيل كورة هو فلسطين لحد جن إسرائيل لحد ده وأدو بقول كي بالله بعدين لوقياس لو مليون لو مليون إيو برملاس لوقياس إيو فلسطينية تشتات ككل نوله عالم ككل نول لبنان إلا شم مليون مراس سوريا قيب كلا دجن كويت وحير بعد دجن إي عالم ككل في الدسين مركب جودة هانتو ده وصو شغل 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 لبعدين إلا سجل إلا بعدين مليون بالوقياس مركي مركا عالم إسلام كي أيجو أن صدق إن إله شيئا إسرائيل نقالها أن أي هوس ودعين إسرائيل لا أي دبر كه شيء إنجليز كي أمريكان كأيو إيو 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 غير قلبيت كجودهان بيشعب كي فلسطين وحبلاه انتفاضة انتفاضة يقول رئيسي العضي صدق إن سجل كي ملاس يحركة حماس ولا سميه شيخ إها إلهون حارستي أحمد ياسين أحمد ياسين قعيد كأها كدما انتفاضة اللي بدها يكون حكوحيقتي هذا أنا دقال كي غزو اللي بدها يكون يستيدي حزب الله أنه نعي كسو قشا حكوحيقي وحاقود بيكي ها 2014 وأسانا سانو كلا غزو قسو عدي كونتونيو لهم مع الموت وصيفي عن أي نمان كي غزاها داوع يوسو قهرسيين إسرائيل شو كان هذا حيقي هشي سيدة مركة إسرائيل يا عالم سلامك أي صوالة مرين وحاقود بيكي كي لابد يكون يستير طبعاً كي مدحوينها مرايكن ترام هو بحي صفقة القرن كاسو ماركو حدوشة كامري هشيسي كام ديفيد هشيس كي أوسلو هشيس كي مدريد أو إسبين كان مرايكن كان عيبا وحي بدوشة كامري الإبراهيمي وحلو يقانا دعي هي صفقة القرن إلا هشيسي خليجك إماراتك قدر بحرين هي إسرائيل ونعا مركز المروكا نعا كاسو قشي وحال هو ذي شيء إن ما أردتي قضية لقاء عربي إسرائيل دقال كوديو شعب كفلسطين كليه إسرائيل أي باشو الحيسو عالم كالتوا لقنعيي فلسطين من كاوتي ماذا شعب كيسا دولة الفلسطينية ودقن دانتا قلبيت أما ضيف